زرمبش۔ مرچی چارشنبے، 14 ستمبر، سال 2022 ایں۔ شما حالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ات۔ من آں گوں روچ ءِ حالاں سرباز وفا۔ درستاں پیش سر حالاں دلگوش کن ات۔ شوربندی ءِ ردا وسریں ڈک ایر کنگ ءُ سب کیمپس ہاران ءِ بند کنگ ءِ جہد بیگ ءَ انت، بی ایس او۔ تربت ءَ بیگواہیں وسیم امام ءِ بیگواہی 2 سال ءَ پد کہول ءِ نیمگ ءَ ظاہر کنگ بیتگ۔ کراچی ءَ پاکستان لشکر رینجر ءِ کارمنداں دو مساپر بس گوں مساپراں برتگ ءُ بیگواہ کرتگ۔ اتل سیرائی ءَ مساپر بسے ستکگ، بلے ہچ وڑیں جانی تاوان نہ بیتگ۔ پاکستان ایئرلائن پی آئی اے ءَ پہ چین ءَ روگ ءَ ٹکٹ ءِ نیاد 5 لکھ ءَ گیش کرتگ ءُ نودربر پہ چین ءَ روگ ءَ تکانسر انت۔ سرجمیں حالاں چہ اپسا بلوچ ءَ دلگوش کن ات۔ بلوچ نودربر گل بی ایس او ءِ بنجاہی جارکش ءَ وتی یک درشانی ءَ گوشتگ کہ بلوچستان زانشتجاہ ہاران کیمپس ءِ بدحالی، وانگی ءُ مالی نیستی ءِ سرا سرکاری نادلگوشی بژنی گپے۔ آئی ءَ گوشتگ کہ گیشیں وانگ ءُ زانگ، ہائر ایجوکیشن ءِ نیمگ ءَ ہاران کیمپس 2017 ءَ جوڑ کنگ بیتگ، ایشی ءِ تہا تیوک ءَ دو بارگ بندات کنگ بیتگ، بلے چہ واکدارانی نابودی ءِ سوب ءَ پہ ہاران کیمپس ءَ ہچ وڑ ءَ زانشتجاہ ءِ شوربندی کنگ نہ بیتگ۔ ہندی لوٹگرز ءُ نودربرانی وانگی لوٹانی منگ ءَ ابید کمپیوٹر سائنس ءُ ایل ایل بی ءِ بارگ بندات کنگ بیتگ۔ اے ہردوک نودربرانی گرزانی حساب ءَ نہ بیتگ انت۔ بی ایس او ءِ جارکش ءَ گوشتگ کہ شوربندی ءِ ردا وسریں ڈک ایر کنگ ءُ سب کیمپس ہاران ءِ بند کنگ ءِ جہد کنگ بیگ ءَ انت۔ تیوگیں رخشان دمگ ءَ بس ہمے یکیں سب کیمپس انت۔ ایشی ءِ بندیگ ءَ نودربر چہ گیشیں وانگ ءُ زانگ ءَ زبہر بنت۔ آئی ءَ وتی درشان ءِ گڈسر ءَ گوشتگ کہ سب کیمپس ہاران زبان، چاگردی سائنس ءَ ہوار وہدیں وانگی لوٹ ءُ گرزانی حساب ءَ بارگ گیشینگ بہ بنت ءُ نوکیں ماڑی ءُ پہ نودربراں پہ وابجاہے جوڑ کنگ ءَ زوت گامگیج زورگ بہ بیت۔ کیچ ءِ بنجاہی شہر تربت ءِ تعلیمی چاراہ ءَ چیریں ادارہانی کارمندانی دست ءَ زورانسری بیگواہ کنگ بیتگیں وسیم امام ءِ بیگواہی 2 سال ءَ پد کہول ءِ نیمگ ءَ پدر کنگ بیتگ۔ زرمبش احوالکار ءِ ردا وسیم امام ءَ چیریں ادارہانی کارمنداں 14 جولائی 2020 ءَ چہ تربت ءِ تعلیمی چاراہ ءَ آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ۔ بیگواہیں وسیم امام لیویز کارمندے ءُ تربت ءِ جاہمنندے۔ 2 سال ءَ پد آئی ءِ زورانسری بیگواہی ءِ گپ کہول ءِ نیمگ ءَ ظاہر کنگ بیتگ۔ بنشون ءِ ردا آئی ءِ کہول ءَ مدام چہ پاکستانی چیریں ادارہاں ءُ واکاں وسیم ءِ بابت ءَ جست ءُ پرس کرتگ، بلے چیریں ادارہاں ءُ واکداراں انگت ءَ منگ ءَ نہ انت کہ شمئے مردم مئے کرا انت۔ نوں کہول لاچار بیتگ کہ آیاں وسیم ءِ بیگواہی ءِ گپ ماں چاگردی رسانکدر ءَ ظاہر کرتگ۔ یات بہ بیت کہ بلوچستان ءَ چوشیں بازیں مردم بیگواہ کنگ بیتگ کہ کہول ءَ آیانی بیگواہی ءِ گپ پہ ہمے ترس ءَ چیر داتگ کہ بلکیں ما گپ بہ کنیں مئے مردم تاوان دیگ بنت ءُ باز بر ءَ سرکار ءِ نیمگ ءَ کہول بیہار دیگ بنت کہ شما گپ کنے شمئے مردم کشگ بنت، پمیشکا مردم لاچار بنت ءُ سالانی سال وتی مردمانی بیگواہی ءِ گپ ءَ چیر دینت۔ کراچی، سندھ ءِ بنجاہی شہر کراچی ءَ مرچی سہب ءَ پاکستانی لشکر رینجرز ءِ کارمنداں دو مساپر بس الدادو ءُ الہادی گوں مساپراں ہوار برتگ انت۔ احوالکار ءِ ردا بس ڈرائیور ءُ مساپرانی نمبر بند انت ءُ گوں آیاں راوت بیگ ءَ نہ انت۔ رینجر کارمنداں مساپر بس گوں مساپراں چیریں جاہے ءَ برتگ انت۔ گاڑی واہند ءُ آدگہ مردماں رینجر ءِ زوراکیانی بگیری ءَ یوسف گوٹھ ءِ بس ٹرمینل ءِ دیما سندھ ءُ بلوچستان شاہدگ ءَ گاڑی اوشتارینتگ ءُ جھلی ءُ برزی دگ بند کرتگ انت۔ بنشون ءِ ردا اے مساپر بس بلوچستان ءِ دمگ کیچ ءُ گوادر ءَ مساپر کش انت۔ بیگواہیں مساپر ہم بلوچ انت ءُ بلوچستان ءِ جاہمنند انت، بلکہ اے اولی رند نہ انت بلوچستان ءِ گاڑیانی ڈرائیور ءُ واہند زوراکی ءِ نشانگ کنگ بیتگ انت، بلے آ مدام پاکستانی لشکر، رینجر، پولیس ءُ آدگہ ادارہانی دست ءَ آزار دیگ ءُ کم شرپ کنگ بنت۔ اتل، لسبیلہ ءِ ہند اتل ءِ سیرائی ءَ الممتاز ٹرانسپورٹ ٹرانسپورٹ ءِ بس ستکگ ءُ سرجم ءَ تباہ بیتگ۔ بس ءِ سواریں درستیں مساپر رکتگ انت۔ احوالکار ءِ ردا مساپر بس چہ ایرانی سیمسر 250 ءَ دیم پہ کراچی ءَ روگ ءَ بیتگ۔ اوتھل ءِ سئے راہی ءَ اناگت ءَ بن گپتگ۔ رسانکدر ءَ ستکگیں بس ءِ بارو ءَ گوشگ بیگ ءَ انت کہ مساپرانی ہواری ءَ ایرانی ڈیزل ءِ بار بیتگ، ہمے سوب ءَ گاڑی ءَ سوتکگ۔ الممتاز ٹرانسپورٹ ءِ نیمگ ءَ درشانے شنگ کنگ بیتگ کہ بس چہ ایرانی ڈیزل ءَ بار نہ بیتگ، اے سراسر دروگے ءُ بس چہ وائرنگ ءِ ہرابی ءِ سوب ءَ ویل ءِ آماچ بیتگ۔ آئی ءَ دیمتر ءَ گوشتگ کہ ما رسانکدر ءِ درستیں گپاں رد کنیں۔ مئے گاڑی چہ ایرانی سیمسر 250 ءَ پیداک بیتگ، اوتھل ءِ سئے راہی ءِ نزیک ءَ آئی ءِ درستیں لائٹ مرتگ انت۔ ڈرائیور ءَ گاڑی داشتگ ءُ ایر کپتگ، آئی ءَ دیستگ کہ بیٹری ءِ کش ءَ وائرنگ ءَ بن کرتگ ءُ آس روک انت۔ آئی ءَ بس ءِ سواریں درستیں مساپر ایر کرتگ کہ چہ ایشی ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بیتگ۔ اسلام آباد۔ ایوی ایشن ءِ ردا چین ءِ نیمگ ءَ کرونا وائرس ءِ بندشانی سوب ءَ پی آئی اے ءِ باڑہ گیش کرتگ۔ پاکستان ءِ بازیں نودربراں پی آئی اے ءِ سرا کلوہ دیم داتگ ءُ لوٹ کرتگ کہ وتی ٹکٹ ءِ نیاد ءَ کم کنے کہ چہ مئے وس ءَ ڈن انت ءُ تو پی آئی اے ءَ وتی نیمگ ءَ ٹکٹانی نیاد گیش کرتگ۔ پی آئی اے ءِ بنشون ءَ درشانے شنگ کرتگ ءُ گوشتگ کہ ما لاچاریں وتی باڑہ ءَ گیش بہ کنیں۔ چین ءَ کرونا وائرس ءِ سوب ءَ بازیں بندش جتگ ءُ پی آئی اے ءِ بالی گراب چین ءِ روگ ءَ مردماں پر انت، بلے واتر بیگ ءَ ہالیک ءَ کاہنت ءُ پی آئی اے پیسرا بازیں جیڑہ ءُ جنجال ءُ تاوانانی دیمپان انت، پمشکا ما ٹکٹ ءِ نیاد گیش کرتگ۔ زانگ بہ بیت کہ پی آئی اے ءِ ٹکٹ نیاد پہ چین ءِ شہر سنگیاگ ءَ مروچی 2749 ڈالر انت کہ پاکستانی 649783 کلدار بنت۔ مرچیگیں ہال چہ ہمدا آسر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچارئے۔